اڄ هي پاڙي واري هڪڙي پوتو پائرنگ ڏنا. پوتو پائرنگ هتي هي ڊيزرٽ آهي مٺو. ان ۾ انگريڊينٽ ته مونکي خبر آهي ان ۾ چانورن جو اٽو ۽ جيڪو ناريل آهي اهو هوندو آهي. ان جو ڪري هي ٺاهيندا آهن ۽ هن جي اندر کنڊ ۽ کاڄن جو جيڪو آهي سو چورو هوندو آهي. ٺاهيندا ته خبر نه آهي ڪيئن آهن پر اهو هوندو آهي ڏاڍو مشهور آهي هتي ملاڪا ۾ ۽ هن جي اندر جيڪو آهي سو کنڊ ۽ کاڄن جو اهو هوندو آهي ٻاهران وري اهو ڪور هوندو آهي جو چانورن جي اٽي جو ۽ ناريل جي ان چوري جو ڏاڍو مشهور آهي سنگاپور مان ماڻهو به هتي ملاڪا جو پوتو پائرنگ وٺڻ ايندا آهن اوهان اچو ڪڏهن هتي ته کائجو.